لا هذا السيد بيحكي لي انسان كبير مو لكلمة. جاتني ميتة لو كان حية انا نقلعها. زبير اقلع لي هذاك الطابلو. صح صح نسوي خاطر alors on a essayé de se connu un peu خفيف على البوبليك une histoire un peu compliquée mais à travers la vision à travers les petits tableaux les scénettes ou bien اعتمد ان يكون فيها رقص يكون فيها غناء live يكون فيها عناصر العرض حتى نتمكن اننا نستقطب اكثر عدد من ça c'est le sixième spectacle et on est en train de c'est-à-dire de se préparer pour aller au festival national du théâtre professionnel et hna c'est le but تاعنا c'est de gagner un public à Oran المعلومات انه تقول انه العروض اللي في وهران لي 3 premiers spectacles c'était complet et après pas vis-à-vis la coupe du monde de Kouchi mais quand même il y avait un nombre de centaine ou la 120 ou la 130 pas vrai et voilà après normalement après le festival inchallah il va y avoir une tournée à travers les théâtres régionaux ndio une tournée ou inchallah بالك نشاركوا فيها في مهرجانات دولية كانت كوكب من الفنانين شباب وكما شفتوا كان اقبال من الجمهور ودوري في المسرحيه دور مارلين مونرو وكان عندي دور اخر دور فرمليه حوريه ودور ثالث اللي هو حوريه عشيقه شيغيفارا. مارلين مونرو هي البعد الفكري الاخر اللي يشوفه الزبير في راسه يعني يتخيل يعني طابلوهات وكانت فيها جماليات كان فيها متعه كان فيها رقص كان فيها لعبت دور ساكينه عده كاركترات يعني لما يشوفها نورمالمون المتلقي يشوف بلي سكينة إنسانة بسيطة يعني اللي تحب زبير اللي تجمعها علاقة حب دامت حوالي 10 سنوات وحبت مسكينة هذه العلاقة تزوج تكون علاقة يعني رسمية ربما بالنسبة للجمهور كما قلت لكم شوفها بسيطة ولكن بالنسبة للمخرج عطاها بعد وعطاها حسن وعطاها دلالة يعني ساكنة الثقافة ساكنة للعرق ساكنة الوطن ساكنة يعني فيها عدة دلالات فاليوم كان عندنا عرض بمدينة مستغانم إن شاء الله يتجدد عرض آخر بمدينة الجزائر العاصمة فمرحبا بكم جميعا.